انہاں دی مہربانی نال اللہ تعالیٰ عزت ݙتی ہے، میں ممبر پارلیمنٹ بݨیا، مگر جتھاں علماء کرام، بزرگان دین ٻیٹھے ہووݨ، اتھاں میرا حق نہیں بݨدا کہ میں کہیں وی قسم دا کوئی خطاب کراں۔ انہاں کنے اساں اڄ دینی، روحانی علم حاصل کرݨ واسطے حاضر تھئے ہیں۔ انہاں ماشاءاللہ انتظامیہ نے اتنی اچھی محفل سجائی ہے، اتنے بڑے علماء کرام آئے ٻیٹھے ہن۔ میں اتھاں نہ وچ تہاݙے حائل تھیوݨا چاہنا اور نہ میں اتھاں وقت ضائع کرݨا چاہنا۔ دنیا داری واسطے ڳالھیں کرݨ واسطے ٻئے سٹیج، ٻئے معاملات، ٻیا ٹائم ٻہوں ہوندے۔ میں صرف تہاݙا، بزرگاں دا، دوستاں دا شکریہ ادا کرینا، انتظامیہ دا، جنہاں اے اتنی اچھی محفل سجائی ہے اور انشاءاللہ اے سجدی راہسی۔ ساݙے تہاݙے واسطے جیڑھا میں کر سڳدا ہم، بھائی ہوریں آکھے کہ بھئی انہاں ساکوں قانونی طور دے اتے وسلم واسطے ساݙا ایمان ہے، اساں مسلمان ہیں، اساں ایندے واسطے ساݙے ہر چیز قربان ہے، ساݙا ٹائم قربان ہے، ہنیں دے نال تاں ساݙا سارا کجھ ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم دی امت ہووݨ دی حیثیت نال ساݙا ہر بندے دا فرض بݨدا ہے، اساں جتنا وی حضور صلی اللہ علیہ وسلم دی امت واسطے جتنا وی کم کر سکوں، ساݙا فرض بݨدے اور ساکوں کرݨا چاہیدے۔ ساݙی اتھاں دنیا دے وچ وی بھلائی ہے، آخرت وچ وی ایں چیز دے وچ بھلائی ہے۔ اور انشاءاللہ جو وی ہے، جیڑھی وی پارٹی نال تعلق رکھیندا ہے، جیڑھے وی اوندے نال تعلق رکھیندا ہے، کہیں وی مسلک نال تعلق رکھیندا ہے، او دیوبند ہے، او بریلوی ہے، او کہیں وی اوندے نال ہے، کہیں وی سیاسی پارٹی نال تعلق رکھیندا ہے، حضور صلی اللہ علیہ وسلم دی ذات واسطے، اہل بیت دی اوندے واسطے، انہاں دی ناموس واسطے اساں ہر ویلے، ساݙی اولاد، اساں، ساݙا عزت، ساݙا مقام، ہر چیز قربان ہے، ہک ہک وال، ہر چیز ساݙی قربان ہے۔ اور اساں انشاءاللہ ہم ساکوں کم کرݨا چاہیدے اور ݙینہہ رات کرݨا چاہیدے، ہر لحاظ نال کرݨا چاہیدے۔ او اپݨی ہر قسم دی جانی، مالی، ہمہ قسمی قربانی ݙیوݨی چاہیدی ہے۔ میں بس انہیں الفاظ نال تہاݙا اجازت چاہنا اور ہک دفعہ ول شکریہ ادا کرینا کہ تساں سارے دوست بزرگ تشریف گھن آئے وے۔ انہاں بزرگان دین دا میرے کنے الفاظ ہی کوئی نہیں، شکریہ ادا کروں کہ اے ساکوں منور کریندے ٻیٹھن، ساݙیاں جیڑھیاں علم دیاں کمیاں کوتاہیاں ہن، او ساکوں پوریاں کریندے ٻیٹھن۔ اللہ تعالیٰ ہنیں کوں مزید کامیابیاں ݙیوے۔ اللہ تعالیٰ انہاں دا ایویں ہی فیض چلدا راہوے۔ اے ساکوں ایویں جیڑھے اساں دنیا دار، اسلام کنے دور، دین کنے دور جیڑھے مسلمان ہیں، ساکوں ایویں اے سکھیندے راہوݨ اور اللہ تعالیٰ ساکوں ہدایت ݙیوے۔ بڑی مہربانی، تمام دوستیں دا شکریہ۔ ساکوں کم کرݨا چاہیدے اور ݙینہہ رات کرݨا چاہیدے، ہر لحاظ نال کرݨا چاہیدے۔ او اپݨی ہر قسم دی جانی، مالی، ہمہ قسمی قربانی ݙیوݨی چاہیدی ہے۔ میں بس انہیں الفاظ نال تہاݙا اجازت چاہنا اور ہک دفعہ ول شکریہ ادا کرینا کہ تساں سارے دوست بزرگ تشریف گھن آئے وے۔ انہاں بزرگان دین دا میرے کنے الفاظ ہی کوئی نہیں، شکریہ ادا کروں کہ اے ساکوں منور کریندے ٻیٹھن، ساݙیاں جیڑھیاں علم دیاں کمیاں کوتاہیاں ہن، او ساکوں پوریاں کریندے ٻیٹھن۔ اللہ تعالیٰ ہنیں کوں مزید کامیابیاں ݙیوے۔ اللہ تعالیٰ انہاں دا ایویں ہی فیض چلدا راہوے۔ اے ساکوں ایویں جیڑھے اساں دنیا دار، اسلام کنے دور، دین کنے دور جیڑھے مسلمان ہیں، ساکوں ایویں اے سکھیندے راہوݨ اور اللہ تعالیٰ ساکوں ہدایت ݙیوے۔ بڑی مہربانی، تمام دوستیں دا شکریہ۔